تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد یار میں اکثر اوقات گل کرنا ہوں نا یہ نعرہ ایدان دا ہے کہ یار ایتھے کہنا نہیں پینا چاہیے بھی بازو چکو یار بازو بھی انہاں دا صدقہ ہی ملے نے جتنی مرضی ٹھنڈ ہے ایتھے عشق مصطفیٰ دی گرمی ہوئے نا ٹھنڈ نہیں لگتی ہاں میں پہلے دس رہا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد میں زور تاج نہیں لا رہا تہاڈی آواز سننی ہے یار تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تہاڈا میرا کوئی کنیکشن ہے یار جب میں ہولی بولنا تسی بھی ہولی بولنا چلو میں زور لا لینا پھر اچھی ضرور بولنا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد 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 پر نہ تے پاک کا نغمہ کڑوی تھا اور آج بھی ہے میرے نبی سے میرا رشتہ کڑوی تھا اور آج بھی ہے بتلا دو گستاخ نبی کو غیر تو سنی زندہ ہے ان پہ مر مٹنے کا جذبہ کڑوی تھا اور آج بھی ہے لبے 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 یا رسول اللہ لبے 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 کہ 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 یا رسول اللہ ایک ضروری اعلان سماعت فرمائے ایک کوئی سیاسی نعرہ نہیں ہے چلتی نعرہ لبے لبے کہ یا رسول اللہ لبے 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 کہ یا رسول اللہ لبے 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 کہ یا رسول اللہ لبے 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 کہ یا رسول لبے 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 کہ یا رسول اللہ لبے لبے یار جڑا جڑا فرانسی کتے تے لعنت پانا چاہندا ہے نا بازو پورا چکے گا او غیور سنیو بازو پورا چکے گا ٹھیلا کے کہنا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد Okay.